Kappagi çiğ. Kappagi işin ke yak mardumi wuşti wati raste pada poştaçı kari borza poştaçı çestka kari ti ta ke nişten kani gora nişten keni nindagja ta nişten kani gora borza kari ti wo chappen dastagu wati panjaga chappen dastega go raste pada panjaga khofl kant lak kant mor kant دیمه مردم همی کارا کنت نی ای دوی مردم هانی کوشش همیشه که ای ایشی کپگا ببوجیت یعنی ایشی دستا چپادا بسندی جدا بکن همی کوشش کن که آئی گا بسندی جدا بکن یا کہ ایشی دور بدات یا کہ لوٹی آئی چگل بدات ای دوی وطموتا نی کشتی میڑا ہمیں یکی پاد سرا و یکی دست سرا نی اگر آیاوتی پاد یلاکت یلودات یلکوت آو ہار دیائنی یا کہ کپت کپگی بوت پاد یلا بھی تم ہار دیائنی کپگی لائب سائے قسمہ بیت یکی ہمیشہ کے گیش کانی دیا ماغوشن گیش کانی یعنی ریس بندہ درو لائنا ووشتا اسپیٹا یک پادی مثلا راستے پادا وتیگا چھپین دستا گندارا یا کہ چھپین پادا راستے دستا گندارا نی اسپیٹا تچا ارکا پیسر آ جا گیا رسیت آئیے کٹتا یک قسمی ہمیشہ کی پیسرا منگو دو مردم دیم پا دیما ووشتانت وطموتا جنگ کنا تاکہ یکی کپک ببو جیت یعنی یکی پاد سے دستا الگ بھی آئی قبل بوجک بھی بیت سائمی کے اسم ہمیشہ کی لائب چوف فٹ بال دولت دو ٹیم لائب کنا یک ٹیمی اینی موشتی یک ٹیمی آنی موشتی یک ٹیمی شانی تہا یک مردمی ہستا یا گوشنت لیٹ لاتی لاکیا گوشنتی لوٹ یہ مردم باہد حفاظت کنک بھی اور برک بھی آ زمین تو کا دیم گراؤنڈ تو کا آخر تک آل باید بکنت یعنی آخرہ یک لکیر سم لکیر برو 10 بجنت یہ مردم یہ حملہ کنو کا نا پدا آنے ما لاتے مردم اس آیاں کپگی سرامی آلتا اوشتا تگا نئے لند کے یہ لٹ برو تو دا برسی اگر لٹ برو دا برسی تو یک لائے بھی کٹی یک پوائنٹ تھی یعنی یک رن نیچو بھی کٹ تھی نی درو مردم وطموتا میڈنت کہ لٹ برو دا رن نی ببنائی نی اور یہ دیکھ مردم نئے لا لٹ برو رن ببنائی نی یہ ٹیمی لائے بھی نی کراٹھا یا جوڑو یہ دوئیں لفظان استعمال پاکستان اور انڈیا اتہا غلط کنک بیتا نا شروع اشیں کہ کاراتے سیئنت جاپانی زبان جرندہ گشنتی کاراتے چیا کاراتے جاپان جوڑ کتگی نے آئی تلفظ جاپانی زبان تہا کاراتے کارا یعنی کہ خالی تے یعنی کہ دست یعنی خالی دستانگو حالکین دستانگو مقابلہ کنگ یہ معنی ہے نا جوڑو نام ہم جوڑو نے جودو تو کا کراٹے تہا دست پاد لگت مشت استعمال کنگ بیت جودو تہا دست لگت مشت استعمال کنگ نہ بنت جودو تہا تی گودان گران شلوارا گران کمیسا گران ترا چسکنا ترا فن جنا گودان گو ترا گود گرام مبیت جودو والا باز گو ترا کشتی کتنکا جودو تہا مشت لگت نیست ماغوش جودو شماغوش جوڑو کاراتے تہا
مشت اور لگت هست. کاراٹے مقابلہ تہا مشت لگت است. اینا ما عادت کتا شما گورا لوٹنگ اب جنا پاکستانیانی یا پاکستان بلوچانی یا کنانی کراٹا یا کراٹے. دراصل کاراتا یا کاراٹا نہیں. یہ ہما حالی کی دست کار مرز کنگے گوڑا کاراٹے وہ کپگے پرکچیاں کپگے تہا تو نائلے دی مردم بیتی کپگے ببوجی آتارا تیلاک دا تو آئیے تیلاک دے آتارا دکھائی دا تو آئیے دکھا دے آتے پشکا کمیسا گے زو کشے چکے آئی دستا گے رے آتے دستا گے گوڑا شانتا ہے فرق نیست. نی من چیکو من ہتکگا من کپگ ہمزان تک کپگی لائب ہمزان تا او کاراتے ہمزان تک نی کپگے منی کپگے تہا ہار دائنگا مردمی منی گا کئے ماما کاراتے فننا استعمال کرنا ہوتا بچی ہے نا منی آلا ایچ فرق نہ کنت اما چیزیں